اسلام عليڪم friends welcome to Mehra جي ڪچن. اڄ اسان مهرا جي ڪچن ۾ توهان جي لاء رمضان اسپيشل مزيدار مينگو ڊيزرٽ جي ريسيپي کڻي آيا آهيون. هي مزيدار مينگو ڊيزرٽ ٺاهڻ جي لاء سڀن کان پهريان هڪ پيالي ۾ اسان ايڊ ڪيون ٿا يوگرٽ هڪ ڪپ، هيوي ڪريم وجهون ٿا هڪ ڪپ، ننڍن ڦوٽن جو پائوڊر وڌو آهي 1/4 ٽي اسپون ۽ پيٺل کنڊ وجهون ٿا اڌ ڪپ ۽ هاڻي ان سڀني شين کي چڱي طرح سان مڪس ڪيون ٿا. سڀني شين کي چڱي طرح سان مڪس ڪرڻ کان پوء اسان هڪ سائيڊ تي رکي ڇڏيو آهي ۽ هاڻي هڪ ٻيو پيالو کنيو آهي ۽ اسان وٽ ان پيالي ۾ آهن ڪوڪونٽ بسڪٽس جيڪي آهن تقريبن 18 عدد ۽ ڪوڪونٽ بسڪٽس کي اسان چڱي طرح سان ڪرش ڪري ڇڏيو آهي. ۽ ڪوڪونٽ بسڪٽس کي به اسان هڪ سائيڊ تي رکي ڇڏيون ٿا. هاڻي اسان هتي کنيو آهي هڪ وڏي سائيز جو انب ۽ انب کي اسان چڱي طرح سان ڇليون ٿا. انب کي ڇلڻ کان پوء اسان پيسز ۾ ڪٽي ڇڏيون ٿا. ۽ انب جي پيسز کي هاڻي چڱي طرح سان بلينڊ ڪري ڇڏينداسين. انب جي پيسز کي چڱي طرح سان بلينڊ ڪري ڇڏيو آهي. هاڻي هڪ گلاس ۾ اسان وجهون ٿا هڪ ٽيبل اسپون جي قريب ڪرش ٿيل ڪوڪونٽ ڪوڪيز، هڪ ٽيبل اسپون جي قريب وجهون ٿا ڪريم ۽ يوگرٽ جو مڪسچر ۽ هڪ ٽيبل اسپون جي قريب وجهون ٿا مينگو جو پيسٽ. هاڻي وري کان اسان هڪ ٽيبل اسپون جي قريب ڪرش ٿيل ڪوڪونٽ ڪوڪيز وجهون ٿا ۽ هڪ ٽيبل اسپون جي قريب يوگرٽ ۽ ڪريم جو مڪسچر وڌو آهي ۽ مٿان وجهون ٿا ڪجهه مينگو پيسز ۽ گارنش ٿا ڪيون پستن سان. جي فرينڊس اسان جو مزيدار مينگو ڊيزرٽ بلڪل تيار آهي. اميد ڪيون ٿا توهان کي اسان جي اڄ جي ريسيپي ضرور پسند آئي هوندي. Thank you so much for watching اسان جي وڊيو کي لائڪ ڪجو ۽ اسان جي چينل کي سبسڪرائب ضرور ڪيو. توهان سان انشاء الله ملاقات ٿيندي هڪ ٻي وڊيو ۾ تيستائين الله حافظ.